أسمرا خبز مربرو استوديو إري تي في عز سلامتنا يبصحكم خبركم تعزبتنا كم يتمسيو لك ساعة شعات أخيلو زيناوي مسنادونا نفلم لنا لومي سوني 24 لكاتيب مشات استدالوه زيناتات وشت أهجر نوت أن حزلكم قريبا زلخو خالد محمد برهاني كسعفت ساميك تكتاتلونا بخبري نعدمكو بقندنا تبتاتو كفلم قداماي قص هنصت صرغيا عدغو عدادا قردت بصبغي سلاسلالو مول اب محيال عقمي دقنسيو اتوكيرو يسرح كم زلو غليصو اب امن حيلي مدبات معقاب ماين حمدن بزبلص خدفالو مخانو تحبيرو اب كينيا تخسيتو زلو ورارام بطا زورودو عنوت كبيلو بريزيدنت ترامب اب هندي ناي كلته معالتات عودات يكايدالو متن ملكفتي فيروس كورونا كاب تشاينا وصاي نعرغ منصو تحبيرو زرزر زينا كاب حبلا كساب جعيتات زرغح قداماي قص هنصت صرغي عدغو عداد اقردت بصبغي سلاسلالو اتسرح بصيو نزلو درجه زتعذبت غازيطኛ دانايت قبر هيوت نتسرح نزمرح زلو مهندس توكيسا زدالو تصبصبالو يسعب أورح حدار كلتشحن عسر شعتن زجمرك قداماي قص هنصت نزوباتات ماكلن قشباركان بقطتا زرخب استراتيجيكاو صرغي عدغو عدادا اوردت بصبوي سلاسل كم زلو تግባረ ናይቲ ፕሮጀክት ዝቆጻጸር ዘሎ መሃንድስ ሳምሶም ተስፋይ ካብ ሚኒስትር ህንጻን የሪና ሓቢሩ ካብ ሓበላ ክሳብ ጭዒታት ዘሎ ኣኻውሕን ኣጻድፍን ዝበዝሖ 30 ኪሎ ሜትር ተሪር ዓቕም ንምጉዳል ዝካይ ዘሎ ጻዕሪ ነት ስራሕ ከቢድ ገይርወሎ ዝበለ መሃንድስ ሳምሶም ኣብ ውሽጢ 3 ኣዋርሕ 8 ሚእታዊት ካብ ጠቕላላ ናይቲ ስራሕ ተሳሊጡ ከም ዘሎ ኣብሪሁ ዝበዝሕ ስራሕ ኣብዛ ክትራዓቀበት ክተጉድል ኢልካ ትገብሮ እዚ ናይ ሓመድ ስራሓት ኣሎ سعجي كبير زخونه ناي مخعتالو تي مقراص ماتي ابغلي حجي حساب 34 متر نقرصلو الله ابغليو اذا حجي اب سنتر لاين كون كله مولو كوريدور ويدسكا حساب 26 متر نقرصلو بوتاتات كالو مالتي حجي ازي كبير يغبرنت صراحه مالتي بحفشا ابل على وين تحت وين كفال نايت تصرغيا 186 مسمرات تحت بايتاو متربات ناي مسرح مدب كم زلو تقيسو دما درو زتفلالي عقن زلوو 24 كم اتزازما رديو كابزنت 86 ثلاث عينتين بعينت كنرين كلنا ماتن محلف ماي كلتا بخلتا له حدا كلتا متر بخلتا متر غونن قموتن مالتي اتا حداخا 4 متر ب 3 متر 4 غون غوني 3 نلعل مالتي تاسالسيت عينت دما 6 ب 4 مالتي تا 6 غون كون كلا 4 خان نلعل زلو مالتي اذا حجي 3 عينت زلوانا مالتي اببوتو لوانا زين مالتي مس مدلدالن ممدمادن مريت بزتححز دما 57 شح كيب ني اخوح 27 شح كيب ني حمد سرحات امسلسال كم زركب زحبره مهندس سامسوم اتعمام توافيرن زلوا زمناوين ماشينريتات اب قسقاس نايت سراح ابتراي صوتا كم زلوا بمبراه اتي 134 كيلومتر زنوحاتو ناي قطران صرغيا ابتي زتوطنلو كلتا عمت كزازن زلو صنعمنت غليصوم እዚ ስራሕጂ ኣብቲ መጀመርያ ربعي نايت قدامي عامت نزله ز بروجكت ناي كلتا عامت كونه اذا زلنا حاجه قداميتي 3 ورحات تودينا لنا ماتيو اب 3 ورح حجي كبابي 57 شح متر كيب زخون ني حمد سرح تسرح له كبابي 27 شح زخون 57 شح ناي ميت ناي روك هون كله روك اكسكافيشن هون كله 27 شح دما ني حمد كوين لماتي تقلالا ناو كاب 80 انجلن متر كيب ناي ارز ورك سرح له ماتي اتو بروجكت ات كباب فطيرون زلو ناي سرح عدلات بزملكت دما مهندس سامسوم تسفاي نبرت عدتات حبلا ديدا قرانا خدو مغراح ጭዒታትን ካልኦትን ናይ ስራሕ ዕድል ተፈጢሩሎም ከም ዘሎ ምስ ምስጓም ናይ ተዕማም ድማ ዝያዳ ዓምሰብ ቁጥር ምዃኑ ሓቢሩ እጃ መንደቕ ኣሎ ኣብ ናይ ጉልበት ኣሎ ኣብ ማሽነሪ ኣሎ ኣብ ኣውቲስታታት ኣሎ ስራሕ እንዳወሰኸ ኸይድ ከሎ ብኡ መጠን ድማ ተቆፅር ናይ ኤርትራውያን እንዳኸፅኸ ኸይድ ምክንያቱ ሕጅተን ጀሚሩ ዘሎ ኣብ ናይ መንደቕ ስራሕ ውሑድ ዓቕሚ ዘሎ ምትመንደቕ ግን ብሓይሊ ብሙሉእ ዓቕሙ ምስ ጀመረ ግን ብብዝሕ ኤርትራውያን ካኣትዮም ብግድ ማለት እዩ እዚ ካብ ዓዲ ጓዕዳ ተበጊሱ ንኣቑርደት ዝኣቱ 134 ኪሎ ሜትር ጽርግያ ነቲ ኣቐዲሙ ኣብ ኣገልግሎት ዝጸንሐ ንዞባታት ዓንሰባ ዝስንጠቕ መስመር ብ20 ኪሎ ሜትር ከጉድሎ እዩ እቲ ቀንዲ ሕጂ ስትራቴጂካዊ ዝገብሮ እዚ ኪሎ ሜትር ብሕፃር ገለ ጥራይ እውን ኣይኮነን ኣብቲ ዲዛይን ስፒድ ንባዕሉ ኣብቲ ክዝውረሉ ትኽእል ፍጥነት ኣብዚ ሕጂ ብሃይ ስፒድ ክትከይድ ትኽእል ኢኻ
نأمنت كسب ترينا إذا خاب عدو على كسب حمبرت زلوا ترجع أوسي كسب 900 سب مارشة هيك إيرا خير خير زي سيم دما أو بزيز زلوا تقف حتى ترجع تديزاين ستاندرد كومي حتى ترى كحدب كاب 10 كيلومتر بيل حتى يرنا بلادنا كاليون أبت درايفينج تايم تاي قبرنا سيف قبرنا له هجي نمتحت كيد كان أبت تريلي بوتاخد كيرسي أبحث سيرجزت وضح الله خماد بتشايناوي كوبانيا سفيكو بزمناو أجباب سرح زلو 10 تنت بخلت مترو جود نزلوه بعد كلتا مسمر استراتيجيكا وترجع عدو عددا أوردت مسرح نتأتو بعسر تحد حدار كلتشن 10 جعتني بوجعي تبجيسوم من نوابرو زيغاتات محياشا توكيرو سرح زلو منغستاوي فينانساوي تكال مول قطر عمويلو كاب غزي ناب غزي ناوس قيمت كم زلو يزحبر اب كتما باصع اب زتخيد اخيوا دما بفلاي اب محيال عقم دك انسيو توكيرو يسرح كم زلو غليصلو وكيل ارينا محاربه لاي نزدالو صبصاب بيتروس منغس كوربويو مدب وهلان نوسلقحن مول ب23 لكاتيت اب كتما باصع اب زكايدو غمغم اب محيال قطباو عقم دك انسيو توكيرو يسرح كم زلو غليصو بمسرت زغربة صبصاب اب 2019 قطرين عداوي بانكتات كاب 702 ناب 728 كم زباله نعماويل استوهبه متن لقح ناب استات 206 مليون نقفا كم زعابيه 54 ميتاويت كاب عماويل دك انستي مخانن 80 ميتاويت كاب طقلالا قطر تلكحت دما اب حرشا زنطفو مخانم كفله تخايللو قطر تتكمتي دك انستينا زايده يمص كم زلو بزرخبو ناي لقح عدل دما اب سراح توافيرن مناوبرنا ممحياش زتبابع غسغاسي ريا كم زلو زتقست صبصاب زي وصيت نايتي اب دك انستي زغبر فلي قلاحتا كم زخنا نصيرون مول زرغحيو نمعباي بزكايدو زلو صعري بزيكا بنوزوباتات دهلاكن سلعن ابتي كالو نوزوباتات عبيت صحفت كم زخفته تتكمتي كاب زتلقحو غنزب دما اتي لعلي 9 مليون 400 شحن ناقفه اب غيزيو كم تملسه تقيسون غزاوا كايد سراح مدب وهلالان نوسلقحنا توتافلاس مروم اب زسمعو قال اتي تخفيت زلو ناي لقح عدل اب محبر قطباوي هو زيغاتات وتاو لوط يمص مهلاو بمغلات عماويل اب زسلاسلو سراح وتات نخونو سراحتنياتات مول مياو ابركتو كغبرو قربات مخانه مراغاغيصو ابز عودي لقح زت لايكن ريو خلنا 67 ميتاويت تتقمت نايزي تكال دقنستين بامنت ازين امنات بمسرت وعلن لقحن زمالسا تردي اون زوسدانه لقحون بزحاتين مالتي تردي وناي بحق حسب مسحز انت مدب بوطن كسرحه عقم زلون زياده دق تبعتين كتبلن تخريخ ابوطننا مصنع مالتي زبلصلو معمت تعويتنا له نبلو سرح نير انت دا خوينو مكاب لقحي مالتي بمسرت وطن دوصانايو 30 ميتاويت كابت ناي عمز اكبنايو لقح زبلص ب 30 عبيت كنرخ نكلالنا نكبل قحلم عمتي لنا نيرنا ابزي خباب 28 ميتاويت خافت تبلنا يوطنا محشنا مالتي ب28 ميتاويت زبلص مكاب لقح حكايدنا تساتفت بوغنوم ارغان تشكركرتين من قسقاس مول دريت وصل زلو فتح كناده بقعتن قصالنتن مول نحو حاس دما زمناو اغبابات سراح كتاتاتو زبلن كالن ريتوتا تقريبا مدب وهلالان نوسلقحن اب 1996 اب تحت صلال مينستر زواو ممحدار زقمه منغستاو فاينانساو تكال كوينو بولك نزلقحو كاب 6000 كساب 20000 نقفا بغجلن نزلقحو دما كاب 30 كساب 150000 نقفا يفقد اب نوزوا امن حيلي اب 2019 اب معقب ماين حمدن استسلاسل عيو عود منبرو اب زعمت زدما بزبلص خدفالو مخانو ام حدارت نوزوا غليصوم اب استخايده غمغم اتو ابراهام مكونن بحزبي بحفشا تمهارو دما بفلاي استسلاسل نطفتات معقب ماين حمدن ربحاتاتو عبي بمنبرو كاب قند مدبات لمعات نا 2020 كم زخونه بريهم اب 176 هكتار استفتنا مروص زر سرناي وصيتاو خينو سلازترخبه ن 827 حرستوت كم تعدلون حبيرون اكايد سراح نايتي نوزبا ويزرو ترحس فقاد بوغنا حزبت نوزبا غنزبون غلبتون واهيدو نعدتات زرخب ني حمد صرغياتات اب مسرح كم زركب بمحبار سلطناتات من ربع نهب ندورهون اتبابع وصيت سلازترخبو بزلعله كم زدفالو ارديام تساتفتي بغديوم زي حقاوي تعريف اغلغلوت مغعزيا قلاحه تخبرلو مريت يساق عدل قرب صوري ستماي نمسفحفاح كسرح زبلن كالن لبواتات اغريبهم
ኣብ ዞባ ሓጋዝ ምምሕዳር ዞባ ዓንሰባ ዝወደቦ ኣብ ምቁፅፃር ሕሳብን ኣተዓቃቅባ ሰነዳትን ዘተኮረ ስልጠና ን92 ሰራሕተኛታት መንግስቲ ተዋሂቡ እቲ ብ19 ለካቲት ዝተዋህበ ስልጠና ቅርጡ ኣሰራርሓን ምቁፅፃርን ገንዘባዊ ሕሳብ ኣተዓቃቅባ ሰነዳትን ቅብሊትን መስርሕ ቁፅፅር ኣታዊታትን ወፃኢታትን ኣተሓሕዛ ፋይላትን ኣገዳስነቱ ኣብ ስሉጥነት ስራሕ ከምኡውን ተሓታትነትን ጉባኣትን ኣብ ቦታ ስራሕ ዝብሉ ዛዕባታት ዘጠቃለለ እዩ ነቲ ስልጠና ዝሃበ ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ዞባ ዓንሰባ ኣቶ ክብሮም ንርአዮ ብቕዓትን ቅሓትን ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ዝውጠኑ መደባት ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ብፍላይ እቶም ምስ ሕሳብ ምትእስሳር ዘለዎም ሰራሕተኛታትን ኣመሓደርትን ቀጻሊ ክትትልን ገምጋምን ከካይዱ ኣተሓሳሲቦም ኣቶ ክብሮም ኣስዒቡ ኣባላት ፋይናንስ ብቅዳሕ ሰነድ ሕሳብ ምድቅቃስ ከም ዘይፍቀድ ብዘይ መምርሒ ሚኒስትሪ ፋይናንስ ካብ ናይ ሓደ ኮድ ባጀት ናብ ካልእ ኮድ ክሰጋገር ከም ዘይግባእ ድሕሪ ምብራህ ኣመሓደርቲ ከባብን ዝምልከቶም ኣካላትን ኣብ ምእካብ ግብሪ መሬትን ጥሪትን ዝረአ ዛሕልታት ኣወጊዶም ነቲ ጉዳይ ብዕቱብነት ክሕዝዎ ተላቢዩ ኣብ ንስ ዞባ ኣፍዓበት ፅሬት ኣከባቢ ንምውሓስ ክካየድ ዝፀንሐት ፃዕሪ ኣብዚ ዓመት እዚ ብምልኣት ንምትግባሩ ብዝለዓለ ይስራሕ ከም ዘሎ ተሓቢሩ ኮሚቴ ጥዕና ኣከባቢ ኣመሓደርቲ ከባቢ ሓለፍቲ ኣካላትን ሚኒስትርታትን ሃገራውያን ማሕበራትን ኣብ ዝተሳተፍዎ ርክብ መደባት ፅሬት ኣከባቢ ብዛዕባ በፂሕዎ ዘሎ ደረጃን ዝሳለጠሉ መንገድን ብሰፊሑ ተዘትዩ ካብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ትኑስ ዞባ ኣቶ ኣልኣሚን መሐመድ ዓሊ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነቲ መደብ ንምትግባር ኣብ ልዕሊ 50 ዓድታት ጎስጓስ ከም ዝተኻየደ ጠቂሱ ብዛዕባ ዝተተግበረን ኣብ መስርሕ ዝርከብን መብርሂ ሂቦም ኣመሓዳሪ ንስ ዞባ ኣፍዓበት ኣቶ ኣሕመድ መሐመድ ኑር ረጀብ ድማ መደባት ፅሬት ኣከባቢ ኣብዚ ዓመት እዚ ብምልኣት ንምትግባር ወፂኡ ዘሎ ውጥን ንምዕዋት ኩለን ዓድታት ልዑል ኣድህቦ ክህቦ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ድማ ጓሓፍ ኣብ ፈቆዶ ከይድርበ ምክትታል ክግበር ጽጉማት ስድራ ቤታት ሓገዝ ክግበረለን ኣከባቢ ዝውክሉ ተግባራት ዝፍጽሙ ብሕጊ ክሕተቱ ዝብሉን ካልኦትን ርእይቶታት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ሓዳስ ኮሚቴ ጥዕና ኣከባቢ ተመሪጻ ዜናታት ውሽጢ ሃገር ኢና ክንከታተል ጸኒሕና ዝኸበርኩም ተኸታተልትና ንዜናታት ወጻኢ ድሕሪ ዝሓጻር መስጋገሪት ክንመለስ ኢና ምሳና ጽንሑ መንግስቲ ኬንያ ኣብቲ ሃገር ዝተኸስተ ወራር ኣንበጣ ምድረ በዳ ንምቁፅጻር ብነፈርቲ ዝተደገፈ ናይ ምንጻግ መድሃኒት መስርሕ ኣብ ዘካይደሉ ዘሎ እዋን እቲ ባልዕ ብዘሎ ንፋስ ተደጊፉ ናብ ሰፊሕ ክፋልቲ ሃገር ብምስፍሕፍሑ መጠን ዘውርዶ ዕንወት ከም ዝዛየደ ተሓቢሩ እቲ ኣብ ሓደ እዋን 10 ኪሎሜተራት ኣብ ዝስፍሓቱ መሬት ዝዓስል ዘሎ ኣንበጣ ምድረ በዳ ኣስታት 200 ኪሎ ሜትር ንሸነኽ ምዕራብ ካብ ከተማ ናይሮቢ ናብ ዝርከብ ከባቢ ሳጊሞ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ብሞጓስን ሕርሻን ኣብ ልዕሊ ዝናበር ሕብረተሰብ ተኸባቢ ስግኣት ውሕስነት መግቢ ፈጢሩ ከም ዘሎ ማዕከናት ዜና ኬንያ ኣቃሊሐን ኣብ ኬንያ ተኸሲቱ ዘሎ ምዕራባዊ ንፋስ ነቲ ባልዕ ናብ ሰፊሕ ክፋልቲ ሃገር ንኸስፋሕፍሕ ጠንቂ ኮይኑ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ሕርሻ ድሮ ኣብ ልዕሊ ርብዒ ስፍሓት ሃገር ብቐሊል ዘይግመት ዕንወት ኣውሪዱ ምህላው ሓቢሮም ኣብዚ እዋን እዚ ወራር ኣንበጣ ምድረ በዳ ኣብ ሶማል ኢትዮጵያ ኬንያ ዩጋንዳ ታንዛንያን ደቡብ ሱዳንን ከም ዝተረኣየ ኣብ ልዕሊ ሕርሻዊ እቶተን ሃገራት ድማ بقليل زي قمت عنوت كم زورده تصبصبات حبرات هاجرات يتقصون اب ኤርትራውን ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ተመሳሳሊ ተርእዮ ባልዕ ተኸሲቱ እኳ እንተነበረ ብዝተወስደ ዝተዋሃደን ቁልጡፍን ስጉምቲ ኣብ ሓፂር እዋን ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝወዓለ ይፍለጥ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ወራር ዕስለ ኣንበጣ ንዝመጽእ ኣዋርሕ ክቕፅል ከም ዝኽእል ዝእምት ውድብ መግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ንመቁፅፃሩ ቁልጡፍን ዝተዋሃደን ጻዕሪ ክካየድ እዩ ዝፅውዕ ዘሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ስልጣን ካብ ዝመጽእ ንፈለማ እዋን ኣብ ህንዲ ናይ ክልተ መዓልታት ዑደት ንምክያድ ሎሚ 24 ለካቲት ከተማ ጉጃራት ኣትዩ ቀዳማይ ሚኒስተር ናሬንድራ ሞዲ ድማ ድሙቕ ኣቀባብላ ከም ዝገበረሉ ማዕከናት ዜና ቃሊሐን ኣብ ከተማ ጉጃራት ኣብ ዝተወደበ ስነ ስርዓት ድማ ፕሬዚደንት ትራምፕ ንመሪሕነት ቀዳማይ ሚኒስተር ሞዲ ዘለዎ ኣድናቖት ብምግላጽ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ንግዳዊ ዝምድናታት ንምዕባይ ከም ዝጽዕት ድሕሪ ምሕባር ክልቲአን ሃገራት ኣብ ኣፋፌት ምኽታም ልዑል ኣገዳስነት ዘለዎ ንግዳዊ ስምምዕ ከም ዝርከባ ኣነጺሩ ብዘይካዚ ፕሬዚደንት ትራምፕ ወተሃደራዊ ዓቕሚ ህንዲ ንምዕባይ ኣሜሪካ ሚሳይላት ሰብ ኣልቦ ነፈርትን ሄሊኮፕተራትን ክትሸጠላ ድልውቲ ምዃና ሓቢሩ ፕሬዚደንት ትራምፕ ምስ ቀዳማይ ሚኒስተር ናሬንድራ ሞዲን ካልኦት ላዕለዎት ሰበስልጣን ተሃገርን ተራኺቡ ክዝቲ ምዃኑ ማዕከናት ዜና ክልቲአን ሃገራት የቃልሕ ኣለዋ
ህንዲ ካብ ቀንዲ ንግዳውያን መሻርት ኣሜሪካ ምዃና ዝሕብሩ ጸብጸባት ኣብ 2018 ክልተኣዊ ንግዳዊ ምልዋእተን ሃገራት 142.6 ቢልዮን ዶላር ምንባሩ የንጽሩ ዑደት ፕሬዚደንት ትራምፕ ህንዲ ንኣሜሪካ ዘለዋ ንግዳዊ ኣገዳትነት ዘንጸባርቕ ምዃኑ ተንተንቲ ይሕብሩ መጠን መልከፍቲ ቫይረስ ኮሮና ካብ ቻይና ወጻኢ እናዓረገ ብምምጽኡ ዝፈጥሮ ስግኣት ከም ዝዛየደ ተቓሊሑ እዚ ዝተገልጸ ኣብ ደቡብ ኮርያ በቲ ቫይረስ ዝተለኽፉ 231 ሓደስቲ ሰባት ብምርካቦም ቁጥሪ በቲ ቫይረስ ተጠቂዖም ዝተወሸቡ ናብ ልዕሊ 830 ክብ ከም ዝበለ ቁጥሪ በቲ ሕማም ተለኺፎም ህይወቶም ምሳኑ ድማ 8 ከም ዝበጽሐ ማዕከናት ዜናታ ሃገር ንሰብ መዚ ጥዕና ብምውካስ ሓቢሮም ኣብ ኢጣልያውን ኣሃዝ ዝተለኽፉ 150 ናይ ዝሞቱ ኸኣ 4 በፂሕሎ ብዘይካዚ ኣብ ባሕሬንን ኩዌትን መልከፍቲ ናይቲ ቫይረስ ከም ዝተመዝገበ ተሓቢሩ ውድብ ጥዕና ዓለም እቲ ኣብ ደቡብ ኮርያ ኢራንን ኢጣልያን እናዘየደ ዝመጽእ ዘሎ ሓድሽ መልከፍቲ ዝለዓለ ስግኣት ኮይኑ ምህላው እዩ ኣፍሊጡ ዘሎ ደቡብ ኮርያ ተቋሪጹ ዘሎ ዲፕሎማስያዊ ጽምዶ ኣሜሪካን ሰሜን ኮርያን ኣብ ዝሓፀረ እዋን ዳግማይ ክበራበር ፀዊዓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ደቡብ ኮርያ ኣብ ከተማ ጄኔቫ ስዊዘርላንድ ኣብ ዝቀናዕ ዘሎ ብሕቡራት ሃገራት ዝተወደበ ኣህጉራዊ ዋዕላ ምንካይ ኣጽዋር ብ24 ለካቲት ኣብ ዘስማዓቶ መደረያ ነዚ ፀዊዒት እዚ ኣቕሪባ ሚኒስተር ካንግ ኣብ መግለጽያ ንኣገዳስነት ምብርባር ዲፕሎማስያዊ ዝርርብ ኣሜሪካን ሰሜን ኮርያን ብምጥቃስ ነዚ ኩን ንምግባር ደቡብ ኮርያ ምስ ሰሜን ኮርያ ዲፕሎማስያዊ ጽምዶ ንምብግጋስ ድልውት ከም ዘላ ሓቢራ ሰሜን ኮርያ ምስ ኣሜሪካ ዝተጀመረ ዲፕሎማስያዊ ጽምዶ እወታዊ ገስጋስ ከመዝግብ ንዓመት ሙሉእ ዘቐመጠቶ ናይ ግዜ መቓን ብወገን ኣሜሪካ ብዙሕ ግምት ከም ዘይተዋህቦ ብምውቃስ ነቲ ዝርርብ ንምትብባዕን ምትእምማን ንምፍጣርን ብዝኣተወቶ መብጻዕታት ከም ዘይትቕየድያ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ንሕቡራት ሃገራት ኣፍሊጣ በዚ ድማ እዚ ብደቡብ ኮርያ ዝቐርብ ዘሎ ሓድሽ ጻውዒት ካብ ዲፕሎማስያዊ ሃልኪ ሓሊፉ ዘምጽኦ ፋይዳ ክህሉ ትጽቢት ከም ዘይግበር ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮም ዝኸበርኩም ተኸታተልትና ንሎም ምሸት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኦና በዚ ተፈጺሙሎ ንዝተረፉ